اسمي زمة والزوبع الناصر من العريشة. نزحنا من العريشة ونزحنا على قرى العاشورية. يعني شنو حالة النازح؟ لا فراش، لا أكل مثل الدنيا، لا مي مثل الدنيا، يعني كل شيء نشتريه مشترى. طيب يعني واحد إيش يجيب وإيش يخلي، كل شيء قاعد نشتريه مشترى. يعني إيش شنو حالنا؟ يعني بيوت العمر كلها راحت يعني بثواني. هل حزينا نريد فراش ننام عليه ما ابي، نريد اكل مثل الدنيا ما ابي. يعني طيب ايش واحد شنو يعني حالته؟ اي والله نظل بحاجة اراضينا، الا شنو؟ والله لولا يعطونا كنوز الدنيا كلها بدنا نرجع على اراضينا، بحاجة اراضينا، بحاجة بيوتنا، بحاجة قيعاننا. يعني هنا اللي امتى احنا نظل هيك؟ يعني هنا قاعدين لا شيء بنوبه، لا ارض، لا قاع، لا زراعة، لا فلاحة. يعني طيب شلون نريد نعيش احنا؟ بيتنا شالت العمد، شال فرش، شالت اغراض، شالت خزانات، تالي ما تالي هدوا على الارض. نتمنى والله الخير، والله نتمنى الرحمة، والله نتمنى يضيع منا هالبلاء، والله نتمنى نرجع على بيوتنا، نرجع على اراضينا، نرجع ان شاء الله كوم تراب، نقعد بكوم هالتراب ونرجع عليه. هذا اللي نتمناه من رب العالمين. رحيمة بوزان سرکانی زحمتی ما 4 سال است ولات خام دبینه گود باجار خام در کتن ام کوچبر کردن بس آبی سر ما قد کردن بس آبی قد کرد پیگو ام کوچبر ام کوچبر نابن ام گنده هاشری دانا ساعت اوان خوش بی ام استقبال کردن و زحمتی ما آبی سر ما قد کردن هاد بیگو کوچبر ام کوچبر نابن ام جیوار خود خواستم خواستم وگر مال خواه ام رزیل بون والا زار که ما بنکم کت از وسانه ام رزیل بون گینا بگن خواست که ونم جوار خود خوازن خوازن وگن جوار خود آورد خوش ما چند خوازه ام جوار خود خوازن آوی سر ما قد کن ام کوچبر کردن بس آوی سر ما قد کردن بس نبی کوچ ام کوچبر کوچبر نابن ام وگر خود خوازن وگن مال خود. نهال شاهین اج عفرینه ام کت سالا ششه ام عفرینه در کتنه و چه زحمتها بیمدی 58 رو طیران حوفه مبی و هما زاروک گلک بریندار کردن و هما پرجی مرن. یعنی چه زحمت هبی زاروک کشاند و ماجی کشاند، یعنی هما چتن بی هما هم هاتن ور گرک هم بفتلن سر آخا خوا، یعنی هم چه قول ور بنجی نوک آخا مای هما، یعنی هم زحمتی پردکشینن هما هم بفتلن سر آخا خوا، هما منظمه نگرکن، حال کاری نگرکن. اهم شی آخا ما ولاته ما اهم شی هوا هیوه ما هم دبینم وگرن سر آخا خوا و هم هم بفتلن جی پر باش دبه، یعنی بس حتی کیچو قمیل بربن، یعنی بس هم دکشینن ملا هر ولاتک مداخله که، یعنی بس یعنی حتی کیچو قمی به اشی بکشینن، یعنی ولاتی گیو های ملا ولاتی کرداجی هبه، یعنی بس یعنی چشم دخوازه اردوغان ولا ترک چشم دخوازن، یعنی حتی کیچو قم که فیه که بکشینن هر تم دبن قربان ما چما ما ها دولت هنه خیر کسک به ما به. اره ام وی زحمتی دکشینن ام لکلک وی زحمتی جی دسکنن لانی امه بفتلن ولاتی خو ام باورن امه بگرن، یعنی ام آخا ما اهم شیه 100 سال جی درباس به امه بفتلن و ایشالا گمانه دی جی زاروکه می ببینن زاروکه می بفتلن.